پارٽي جو عوامي مارچ بلاول ڀٽو زرداري جي اڳواڻي ۾ اسلام آباد ڏانهن روان دوان آهي. پيپلز پارٽي جو عوامي لانگ مارچ پنجاب جي تخت گاهه لاهور پهتل آهي. چيئرمين بلاول ڀٽو زرداري ناصر باغ لاهور ۾ عوامي مارچ کي خطاب ڪندو. اوهان کي اهم خبر ڏيون پيا P P chairman Bilawal Bhutto Zardari خطاب مريدڪي ۾ ۽ ٽيون خطاب شيران والا باغ ۾ پڻ ٿيندو، جڏهن ته بلاول ڀٽو زرداري جي قيادت ۾ پي پي جو عوامي مارچ وزير آباد پهچي رات ترسندو. بلاول ڀٽو زرداري جي قيادت ۾ پي پي جو عوامي مارچ وزير آباد پهچي رات ترسندو. اوهان کي اهم خبر ڏيون پيا، P P chairman Bilawal Bhutto Zardari Nasir Bagh Lahore ۾ عوامي مارچ کي خطاب ڪندو، جڏهن ته پي پي چيئرمين جو ٻيون خطاب مريدڪي ۽ ٽيون خطاب شيران والا باغ ۾ ٿيندو. بلاول ڀٽو زرداري جي قيادت ۾ پي پي جو عوامي مارچ وزير آباد پهچي رات ترسندو. بلاول ڀٽو زرداري جي قيادت ۾ پي پي جو عوامي مارچ وزير آباد پهچي رات ترسندو.